نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كلما ذكره الذاكرون وكلما غفل عن ذكره الغافلون اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدعو اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون وقال سيدنا رسول الله صلى الله عليه وسلم أنا وكافل اليتيم كهاتين في الجنة وأشار النبي صلى الله عليه وسلم إلى السبابة والوسطى
وقال سيدنا رسول الله صلى الله عليه وسلم من صلى يرائي فقد أشرك ومن صام يرائي فقد أشرك ومن تصدق يرائي فقد أشرك أو كما قال عليه الصلاة والسلام صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم حیات مجھے نقطۂ سلمان خوش آہنگ حیات مجھے نقطۂ سلمان خوش آہنگ دنیا نہیں مردان جفا کش کے لیے تنگ دنیا نہیں مردان جفا کش کے لیے تنگ چیتے کا جگر چاہیے شاہی کا تجسس چیتے کا جگر چاہیے شاہی کا تجسس جی سکتے ہیں بے روشنی دانش فرہنگ جی سکتے ہیں بے روشنی دانش فرہنگ کر بلبل طاووس کی تقلید سے توبہ کر بلبل طاووس کی تقلید سے توبہ بلبل فقط آواز ہے طاووس فقط رنگ بلبل فقط آواز ہے طاووس فقط رنگ لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله شعر میں لگتا نہیں صحرا سے گھبراتا ہے دل شہر میں لگتا نہیں صحرا سے گھبراتا ہے دل اب کہاں لے جا کے بیٹھوں ایسے دیوانے کو ہم لا الہ الا اللہ توحید تو یہ ہے کہ خدا حشر میں کہہ دی توحید تو یہ ہے کہ خدا حشر میں کہہ دے یہ بندہ دو عالم سے خفا میرے لیے ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ